جی واجہ ملک بیگ، سلامت بات ئے۔ مئے گڈی جست ایش انت کہ مئے زامران ءِ شہر و کلگاں کجام چیز ءِ کشت و کشار بیت و مئے شہراں کجام نیوگ و مچ ہستاں؟ بزاں زامران ءِ تہا شہر و کلگاں کجام چیز ءِ کشت و کشار کننت و کجام مچ و نیوگ زامران ءِ تہا ہست انت؟ مئے شہر و کلگاں سرجمیں زامران ءِ۔ سلامت بات ئے۔ سلامت بات ئے، وش اتک ئے علی جان جمعہ زامرانی، وش سلامت بات ئے۔ تو جست کتا کہ مئے زامران، یعنی پوریں زامران شہر و کلگاں کجام یعنی کشت کشار بی؟ مئے ملک زامران ءَ یعنی اے سردی موسم ءَ تہمکار وقتی کہ شروع بی، اے اول برا ما گلہ کشیں، گلہ بی، او پدا جو، چہ جو ءَ چہ بعد باکرینک، پیماز، اے ہمے یکیں یعنی سیزن ءَ بی گلہ ٹیم ءَ، او پیماز کم کی رندترا، یعنی او کہ پرچا توم ءَ بر کناں تاں پیماز توم چہ گوجگی بی بی، تاں برودی تو گوجگی پدا کشنتی، پیماز بی۔ او آدگہ چہ پدا گلہ تومکار چہ کم و رندتر، گڑا کڑب او زرت، ہمے سہرویں توکا سہرو، ایشانی ٹیم بی، او دکن، اے مئے پوریں یعنی زامران ءَ ہرچ شہر و کلگاں اے ہستاں۔ او اشاں یعنی اے بندرو۔ او آدگہ یک او ٹماٹ، مثال بٹاگ، او کوسگ، او کدو، او اے کوسیچ، دی یک اگہ ایشاں بوبر، آ ہمے کوسیچ وڑیں، بلے ایشاں بوبر، اے درست یعنی مئے زامران ءِ یعنی شہر کلگاں ایش باں۔ و آ دگہ مچ و نیوگاں جست کتا کہ مچ و نیوگ کجام کجام نیوگ بی مئے کلگاں، بلے ادا مئے شہر کلگاں ہر جاگہ اے زامران ءِ یعنی سر زامران، چیر زامران، ہر جاگہ اے درست کشار باں، ہنار او نارنج، لیمبو، او ہالگ، انگور، زیتون، او سروپ، اے ہو مئے یعنی اے نیوگ، اے ہچ مئے یعنی شہر کلگاں اے ہو ہستنت و باں۔ باقی دگہ مچ و یعنی مچان جست کتگ کجام کجام مچ ہستیں مئے شمئے یعنی شہر کلگان و نامدارتریں مچ کجام انت؟ چہ مئے شمئے ملک ءَ یعنی مچ درست شریں مچ انت، بلے نامدارتریں مچ مئے ملک توکا گیشتر مزاتی مچ انت کہ مزاتی مچ اے وقتی کہ کئیت آ مچ ءَ مردم یعنی اے روت بندیتی گورا مچ، مزاتی مچ ءَ یعنی مچ گورا کوپگا اوشانی بندی ترتیبیگاں۔ وقتی کہ برگی بی رو بریتی، پدا اوند سرا ایر داں بنا، یک مردمے نشتہ سرا اے مچ بنا ہوشا پچ کن، آ مرد کہ مچ کوپگاں چودا بریت و ایر داں۔ او اشیا چون کناں، اشیا گڑا باز مردم یعنی ہارگ کن، گرادے تو ہارگ کن، او کپوہ کن۔ اے گپت و چہ سر گورا کارچی زوری، یعنی کپ کن، یکیں کپ تو گڈگ بچی، اشیا گوشن کپو۔ او باز ما یعنی شہراں شتگیں اے ٹیماں کہ تو ہامین بوتاں، اے مزاتی مچ، اے ہمے کلونٹ، مچ یعنی کپ کتش توکا۔ برتگ و نیم کتہ۔ نوں اے پدا ما گپتہ پرکی پیشی زرتہ۔ پیش تاگ، یعنی ما یک تاکے کپ کتا، یکیں سر ما گوگ داتگ، پدا ہمشیانی ما مان کشتگ۔ مان کشتگ ہمدا، یعنی مچانی دیما درتکگاں۔ ایشیا ما گوشیں برک، یعنی ایشی برک گوشاں۔ مئے بلکیں دگہ نام است، ما ایشی گوشیں برک۔ پدا شگزا ما ایر کتگاں گوں، و ہشک بوتگاں۔ یعنی و آ دگہ مچ شکشیچیں مچیں، شکشیچیں مچ کلاں شر سرا ہشک بی۔ و پدا وقتے کہ شر پشیت، سرا ہشک بی، نوں برنتی و ترتیب کننت و یعنی پات سندان کنن مننتی۔ مزاتی مچہ ہو، یعنی مننت پاتان توکا ایر کنن۔ و مزاتی مچہ نایا ہینزکا ہو مان کنن۔ وقتے کہ زمستان کہ بی سردی ءَ نوں ہینزکا کپ کنت، نا توکا مزاتی زر زردن و ایر۔ و شیر و شیلانچ ءَ دیما کن۔ و آ دگہ مچ دومی مچ سک بازاں، اے زردان و چرپان، وشکلونٹ، ہلینی و پرگون و ڈنڈاری، اے درست یعنی مئے شوئے ملک شہر و کلگاں، انچیں کلگے ہم سر یک مچے ہست، یکے نی، بلے گیشتر مئے شوئے زامران توکا اے کلگاں گیشتر باز کلگا اے مچ ہستاں گون۔ و روگنی و ہست، بلے روگنی باز نی، زیادہ روگنی مئے شوئے ملک آنگو ہست، بلے کم ہے۔ ہمے یا شہری یا بنے یا ہنچیں شہری یا ہیچ روگنی مان نی بچارے۔ او اے چیر شہر ءَ منی ہلک، ہمدا کہ چہ ما چہ کلاں چہ کائے ڈک ءَ سر کپئے۔ اے دیما کہ چیر شہر ظاہریں دست راستہ ہمے گور دیما کائے، ہمدا یا ناکوے ہست و کگدرے، ہمدا یا مچے منی ہلک کہ شمارا ہمے مچ روگنی۔ او باقی دگہ مچ سبزویں مچ ہا۔ او یک دانہ او حسینی مچ، مچ حسینی۔ او دیہ مچ آئی گوشن پرز، پرزیں مچ ہا۔ بلے پرزیں مچ گیشتر من دی جنت ڈمبان ءَ واجہ حاصلان دربند ءَ مچی ہم ہا سکیں برزیں، اے مچ ایشی گوشن پرز۔ اے ہستیں۔ و گیشتر کہ سرزام، اے مئے شوئے زامران پوریں علاقہ یعنی ہستاں۔ او اینگو اے مومچ سائیڈا اے علاقہ ما اتکگاں۔ اینگو گیشتر یعنی مچ اے دربنداں ما شتگاں، گیشتر مزاتی مچ ہا۔ ہست، درستیں ما شوکشی شو ہست، درستیں ہر ہستیں، بلے اے مزاتی مچ ماشاءاللہ اے دربنداں ہنچیں مچ مان کہ لائق چارگ۔ چیزے کہ چیزے دربند من سر کپتگ، من دلگوش کتا۔ و انچیں مزاتیاں کہ آوتی چم بلوچانی گپ وڑا گوشی کارگری بگڈ مچ گرگ ہون زبین نہ نرچن۔ انچیں ڈاڈیں تیاریں مچ۔ و مزاتی مچ گیشتر یعنی دربند توکا اے مزاتی مچ سک شر بی۔ و دگہ اے ہم مچاں نام ہمشاں۔ و آدگہ تو جست کتا نیبگاں کہ یعنی مئے شوئے شہر دمگاں اے کلگاں کجاں یعنی نیبگ ہست۔ نیبگ مئے شوئے شہراں ہر جاگہ زامران یعنی جاگہ ہر پوریں زامران نارنج، ہنار و سروپ، ہالگ و انگور، لیمبو، زیتون، اے درستی ہستن۔ انچیں جاہ شہری ءَ مثال امب ہما، امب ما بنے بنے مثال شہر انچیں جاگہ و امب ہست۔ و یک امبے و کچ شہر ءَ جہل زراگن ءَ تئی وتی توگا ڈگارا ہمے لیمبو کشگنا۔ ہمدا یک امبے ہستا، آ وقتی ورے ورے مرتگار بو چون بو، بلے ہمدا امبے بوتا۔ اے مئے شوئے ملک یعنی اے ہمے درچک و تبگا نیباگ و مچ و کشت کشارانی تا ہمینچکا یعنی ما چیزے کہ زانتا من گوشتگ۔ و دی ہلینی مچ ہستیں، ہلینی آئی گوشاں۔ و آپ دندان، و شکری و کروچ، کروچیں مچ دو نمونہ، یکیا یعنی وقتی کہ رنگ بی دانگ سہریں، پدا نا بی سیاہ بی۔ و دگہ کروچے آ وقتی کہ رنگ بی دانگی زردیں و ناہی پدا زرد بی۔ و ای کروچ ءَ گوش نہ کنے و بندی۔ اے کروچ بندی کہ گوش مہ کنے۔ و پدا رندا گڑا پیسر پیسر ہمے کروچ کہ چہ کروچ ءَ رند گڑا شکری و آپ دنداں۔ ای مچ یعنی پیسر ءَ کائیں پدا۔ و آ دگہ زردان، ای درو ہستن مئے شمئے شہر کلگاں، ای مچ۔ و دیگ مچے ہمدا جہل زراگن چیر شہر ءَ۔ ای ہستیں یک کلے مچ ہمدا تئی تو چیر شہر ءَ، بلے ہمے ہنارانی اے چیرا ڈگارے ہا۔ ای مچ نام سالونک، ای جا مچ شن سالونک۔ من نزاناں ای چی مقصد ءَ ای مچ یعنی نام کتا سالونک، برے ہما وقت ءَ ہما زمانگاں ای مچ یعنی پہ سالونکی ءَ بخشتگ، سالونکی نام اش کتا، مچ نام سالونک۔ آں گوں من نزاناں، بلے بزاں ہمدے مچ شنتی سالونک، ای مچ شمئے گیں۔ و ای ڈگار و نام ہے سالونک ڈگار ہے۔ و ایشانی یعنی نام و چیزے کہ من زانت، من پچیں گوشتاں۔ و زامران ءِ موسم و یعنی سردی ای چہ مومچا بگر ای علاقہ تانکہ بروت مئے ملک آنگو درے تانکہ زامری ایرک بی ای موسم یعنی یکیں سردی یا وڑا سرد بی۔ و سردی شی یکیں ای بندہ۔ و اینگو پدا دیم پہ نہنگ دیما، نہنگ کشہ بگر ای تانکہ اینگو برو آرچنانا ای علاقہ سرد بی، بلے چہ مئے ملکا کمکی سردی کمتر بی۔ او باقی ای دیما تو دی تاپ دیما کہ دیم پہ تگران کہ ای علاقہ یعنی او سردی یعنی چہ مئے ملکا کم و سردی کمتر بی۔ گرم و ای ملکا کم گیشتر بی و سردی کمتر بی، تگران علاقہ بگر تانکہ برو تو انگو جہلا۔ ای ہمشان تو ایشانی جست تو ہرچی کہ تو گوشتہ، ہما چیزے زانتہ، من گوشتگا۔ او ہو زامران، ہو زامران، پر تئی نام ءَ زراں۔ شی نوں ہچ مارا نیست گت و گمان، چہ مئے دست ءَ رو زامران۔ ہر ساہت و دمان ما زامران تئی نام ءَ گراں، تاں زندگاں پر تئی یات ءَ زراں۔